دروت و درہبات، منا شرف شاد، وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما یک نبشتانکے گیدی شاعری پیش کنیں کہ ڈاکٹر واحد بزدار ءَ نبشتہ کتا۔ گیدی شاعری اصلا انسانی جذبہ و باہندانی ہما وشیں، زگریں، بے ریا و روئیں و بے تمائیں اظہار ءِ نام انت کہ اودا ہچ چپ و چوٹے، دروگ و دراشے و جہل و برزے گندگا نئیت۔ گیدی شاعری ءِ توکا نہ فلسفائی قصوے، نہ منطقی مسئلہ و گالوارے، نہ ہیالانی چپ و چوٹے، نہ ولے نہ مشکلے۔ بلے اے عام فہمیں و سادگیں لفظانی نیاما زندگی ءِ ویل و واقعہانی راستیں پچارے۔ بندرا گیدی شاعری نرم و نازرکیں جذبگے، یک سر و پرے، یک باہندے۔ پمیشکا اشیا گوں نہ فلسفہ ءَ کارے، نہ گوں منطقا اشی ءِ سیادی یے۔ نہ اے دلیل ءِ محتاجیں، نہ اشیا گوں رہبندیا گزرے۔ اے چڑو سادگ و بے ریائیں باہندے کہ تنیگیں و مجبوریں دلا شہ پیدا بی، شہ ارواہا ردوم زوری۔ ارواہ ءِ اے جذبہ ہر پیمیں سرا برائیں، وت کڑیں، وساچیں جہل و برزاں چہ پاک بی۔ گیدی شاعری ءِ باروا گوشگ بی کہ اے جسم و جان ءِ برخلاف ارواہ ءِ شاعری یے۔ زرد ءِ کوکارے کہ اودا جسم و جان ءِ لوٹ و گزرانی ہچ توار و کوکارے گندگا نئیت، پمیشکا دری و مادی دنیا ءِ نسبت ءَ اشی ءِ سیادی اندری دنیا و اندری انسان ءَ گوں باز سوگو و محکمیں۔ تہی و اندری مارشت زگریں شیر ءِ پیما صاف و تازگ بیان بی۔ دومی پلوا گیدی شاعری یک ہاسیں راجمان و دودمانی ءِ نند نیادی و راجمانی رسم و رواجانی پیداواری یے کہ ہمیشی ءِ توکا ہما ڈیھ ءِ رسم و رواج، جذبہ و ہیال و بیگاہ بانگہی گزران ءِ حال احوال موجود باں۔ گیدی شاعری ءَ را داخلی شاعری، سبجیکٹو، گوشگ بی کہ اے دستونک و لچہ ءِ نسبت ءَ اشی ءِ سیادی گوں وتی ڈیھ و ڈگار ءَ باز محکم و سوگو تر گندگ بی، چیا کہ اشی ءِ توکا وتی ڈیھ و راجمان ءِ نند و نیادی و دودمانی مئیل و چاڑ چوں شیشہ ءَ پدرا و سہراہاں۔ دومی لفظانی تہا چوش ہم گوشگ بی کہ گیدی شاعری ڈیھ و مہلوک ءِ شاعری یے کہ اشی ءِ تہا وتی ڈیھ ءِ، وتی ڈیھ و ڈگار ءِ وارثانی زندمان ءِ کلیں تک و پہنات موجود باں۔ گیدی شاعری ءَ زندگی ءِ دومی نام ہم گوشگ بی، چیا کہ اشی ءِ سیادی و سوگوئی تچکیں و راستیں صورتا گوں زندمان ءَ بی۔ زندمان چوش کہ وت پراہ و شاہگانیں، گیدی شاعری ءِ دامن ہم ہمینکر پراہ و دراجتریں۔ گیدی شاعری چہ پیدا بئیگا بگر داں مرگ ءِ سنگتیں، بزاں لولی ءِ وشیں چیبراں بگر داں موتک ءِ چیہال و چیہانٹاں، اشی ءِ پدرائیں مثال و دروراں۔ چوش کہ ما پیشا گوشتگ ات کہ گیدی شاعری ءِ بن و بنیاد ماں جذبگ ءِ سرا ایر انت و جذبگ اصل ءَ وت یک ابدمان و نمیرانیں چیزے۔ پمیشکا ما گندیں کہ ہزاراں سال گوزگ ءَ پد ہم گیدی شاعری ہما پیشیگیں ڈول ءَ، ہما زیکیں صورت ءَ مروچی ہم زندگ و نمیران انت۔ اشی ءِ تازگی و وشی و شیرکنی، زیبائی و سوڑائی ءَ ہچ فرقے نیتکا و نئے کہ اشی ءِ مشہوری و نامداری ءِ توکا کمی یے اتکا۔ گیدی شاعری ءِ مستریں صفت اشی ءِ سچائی و راستی انت، اشی ءِ بے تمائی و بے رو و ریائی انت۔ ہمے بے تمائی و بے رو و ریائی، راستی و سچائی اشی ءِ نمیران بیگ ءِ ضامن انت۔ گیدی شاعری ءِ صفت و ساڑا ءِ باروا وڑ وڑیں ہیال و لیکہ گندگ باں، پمیشکا ادا لہتیں ہیال و لیکہ دئیگ کرز انت۔ چوش کہ جوکو ہٹا ءِ نزیک ءَ گیدی شاعری ہما لہڑ و جذبگانی درشانی ءِ نام انت کہ آ انسان ءِ زندگی ءَ گوں ہمگرنچ و بندوکاں۔ اے سینگ ماں سینگ چہ یک نسلے ءَ تا دومی آؤکیں نسل ءَ سر بیان ءَ رو۔ گیدی شاعری ءِ تعلیم نہ وانگجاہ و اسکولاں ہیل دئیگ بیت، نہ چرچ و دومی چوشیں ادارہاں اشی علم دئیگ بیت و اشی ٹاہینوک یکے نہ بیت، بلکیں باز باں و ہر کس اشی ءَ پسند و دوست داری۔ ایوری مینز انسائیکلوپیڈیا ءِ مطابق ءَ گیدی شاعری ءِ تہا مارا گوستگیں وہدانی ہمے رنگیں کوہنیں دود و ربیدگ و بتل و وسیاہات رساں کہ آ تاریخ ءِ تہا گندگ نہ باں۔ عامیں شوانک و بزگرانی بیگاہ بانگہی زند ءِ ہیال و لیکہ، دود و رسم کہ آ شہ باہند و جذبگاں سرکیلاں، بلے تاریخ دان چوشیں معمولی و کسانیں چیزاناں نوشتہ نہ کناں و نہ ایشان اہمیت و ارزشتے دیاں۔ بلے گیدی شاعری ہمے پیمیں رسم و رواج، بے معنائیں شعر و رہبندیں قصہاں پراں کہ اے چہ لاچاریں ڈوبراں ودی باں و دیما کایاں۔ کی نوٹیویروکی ءِ ہیال چہ دل ءِ جہلانکیاں درکپتگیں گیدی شاعری ایں۔ و اے ہما توم انت کہ انسان ءِ ڈوبرا ہنڈال جاں، مزن بی و ردوم زیری۔ بلبل ءِ وشیں بولی و پگل ءِ توارا گوں دل ءِ دریکگ و دریپگ زیریت و وتی دیما شعر چہ ڈوبرا درکاہاں۔ ہمے گیدی سوت و مہر و محبت ءِ زیبائی و نماداری ءِ دیدار و جتائی و ترس و بیم ءِ جذبگاں سرکیل باں۔ آسکر وائلڈ گوشیت کہ گیدی سوت ہمے رنگیں ٹپے کہ مہر و محبت ءِ دست مان آہگا گوں اے ہونین بی و اشی ءِ درد بدتر گیش بوان و روت۔ ڈاکٹر عبدالحق مہر ءِ گوشتنا گیدی سوت وتی دیما چہ مہلوک ءِ ڈوبرا ودی باں و اے مہلوک ءِ بر و باہندانی جاہیگیں عکس کشی ءَ کناں۔ اے سوتانی تہا ہچ پیمیں وساچیں پیداگی بزاں تصنع، وتگڑیں نماداری و کوشست ءِ کار پد گندگ نہ بیت۔ وتی بے ریاروی و راستیں باہند و جذبگانی سبب ءَ اے سوت مہلوک ءِ ارواہ ءَ نندان رونت و دل ءِ دریا ءِ تہا گورم و چولاں ودی کننت۔ گیدی سوت ہما دنیا ءِ نام انت کہ آئی ءِ اے سرا بگر داں آ سرا ہر چیز ہور و شریک انت۔ آزمان و گلزمین و کوہ و کورانی دل ءِ درکگ اشی ءِ تہا ماناں۔ دنیا ءِ ہمک مردم چرشی ءَ اثرمند گندگ بیت و وتی رنج، درد، وشی و شادہی ءِ وہد و پاساں ایشاناں وتی شاہد ٹاہینیت۔ ہر وہدے کہ انسان ءِ دل گریت، گڑا شبنم ءِ ترمپانی پیما قدرت ءِ رنگ چو درین ءَ آئی ءِ دیما پدر باں۔ دریا چول ورانا گندگ بی و چہ کوہ و جبلانی سرجنوکیں گوات آئی ءِ گوشاں چیہانٹ جنانا معلوم بی و گوشے کہ ہمے چیہانٹ جنوکیں گوات آئی ءِ زرد ءِ ڈکانا ونڈگ لوٹیت۔ پمشکا آ گڑا ہمے چیہانٹی ءِ درگیجگا دزگلائش بی و تاں دومیگاں ہمے چیہانٹ ءَ را سر کنگ ءِ کوشست کاں۔ انسائیکلوپیڈیا بریٹینیکا 8 ءِ ردا گیدی سوت آ شاعری انت کہ آئی ءِ توکا وساہت و روایات، دود و رسم، میل و چاڑ و اعتقاد و سون، بزاں تہمات ءَ گوں پجیا عامیں مہلوک ءِ مارشت و چمچاری ہم گندگا رساں کہ اے یک پلوے کوہن و قدیمیں زمانگا گوں سیادی داراں و دومی نیمگا اے موجودیں نوبت و زمانگا ہم وہدے وہدے گندگ باں۔ چوناہا گیدی شاعری ءِ باروا اے برزی تعریف داں سندی ءَ راست ہم ہست انت، بلے اے وڑ وڑیں و ٹکر ٹیرائیں تعریفاں ما گیدی شاعری ءِ سرجمیں و پیلویں تعریف گوشت نہ کنیں، پرچا کہ اشانی توکا بازیں گزوری و نزوری گندگا کاہنت و ہمیشانی توکا گیدی شاعری ءِ سجہیں و تیوگیں تک و پہنات دیما آرگ نہ بوتگ انت۔ بلے ہر یکے ءَ وتی وڑا گیدی شاعری ءِ یک دو پہناتانی باروا وتی ہیال و لیکہ درشان کتگ انت۔ ادا ما گیدی شاعری ءِ باروا ڈاکٹر سرفراز حسین قاضی ءِ ہیالاتاں دیما کاریں کہ آئی ءِ ہیالات داں باز حد ءَ گیدی شاعری ءِ جہگیری ءَ کناں۔ اشی ءِ گوشتن ءَ گیدی شاعری ہما شاعری انت کہ آئی ءِ سیادی چہ گوستگیں و باز کوہن و قدیمیں زمانگا گوں بہ بی و برے برے اے نوکیں دورا ہم گوشگ بنت و ایشی ءِ سربری و ظاہری صورت بزاں فارم آزات لچہ ءِ وڑا بی و ایشی ءِ اندری صورت گوں غزلا نزیکتر بی۔ ایشی ءِ زبان صاف، زگر و عامیں مہلوک ءِ زبان بی و گیدی شاعری ءِ بنگپ محبت و مہر ءِ پچاراں گوں پجیا موسمانی، رنگ و رسمانی و انسانا بگر داں کائنات ءِ ہر چیزا چاگردا بہ تریت۔ و ایشی ءِ نوشتہ کنوک ءِ نام معلوم مہ بی، انسانی جذبگ و ہیالاتانی بیان کنگ ءِ وہدا ہچ شرم و لج ایشی ءِ تہا گندگ مہ بی۔ زندگی ءِ ہر رنگ ءِ ہر پہنات ایشی ءِ تہا موجود بہ بی، گڑا اے جائیگیں مانہاں گیدی شاعری ءِ گوشگ ءِ حقدار کرزی۔ گیدی شاعری ءِ ہمے تعریف تہا کلیں گالوار وتی ہندا راست انت، بلے ایشی ءِ باروا اے گوشگ کہ بائدیں گیدی شاعری ءِ گوشوک و ٹاہینوکانی باروا کس سہی مہ بیت کہ اے کیا ٹاہینتگ انت۔ اصل ءَ گپ چوش نہ انت کہ ایشی باروا کس سہی مہ بیت کہ اے کیا ٹاہینتگ انت، بلکیں سجہیں کوہن و قدیمیں شاعری ءَ گوں پجیا گیدی کسہ، بند، گوشتن، بزاں اقوال، بتل و مثال، اے دراہ انسانانی ہوریں تجربت و جوڑشتی ءِ نام انت کہ اشانی سرا کسی ءِ نام ءِ ٹپہ و مہر نیست انت۔ چوش کہ زبان وت انسانانی یک ہوریں برز و مزن شانیں راجمانی تخلیق، کمیونل آتھرشپے کہ آ بنی آدم ءِ مشترکہ و ہواریں جہد و کوشستانی سرا رستہ و مزن بیتگ و روش پہ روش چاگردی، مالی، دودمانی و راجمانی گزرانی مطابقا پراہ بوان و ودانا شتہ۔ کس چوش گوشت نہ کنت کہ اے زبان فلانی ءَ ٹہینتگ و نئے کہ زبان یک مردمی ءِ ٹاہینگ ءِ وسی کارے۔ پمیشکا زبانا گوں ہور گیدی لبزانک کہ آ شاعری بہ بیت یا بتل و گوشتن بہ باں یا کہ کسہ و بند بہ باں، گیشتر انسانانی مشترکیں و ہوریں سوج و ہیالانی برورد و حاصلاں کہ آ مرچی گیدی لبزانک ءِ ناما گوں پجارگ و زانگ باں و اشانی سرا کسی ٹپہ و مہرے گندگ نہ بی و نئے کہ بوت کاں، پرچا کہ گیدی لبزانک و ایشی ءِ مطلب و مانا یک نپری ءِ نمائندگی و جہگیری ءَ نہ کاں، بلکیں یک استمانی ءِ، یک راجمانی ءِ مجموعی جاور و دروشمانی شونا داں۔ گیدی شاعری ءِ دومی مستریں حاصیت و صفت ایشی ءِ زیمر و موسیقیت انت، بلکیں گیدی شاعری ءِ باروا داں اے حدا گوشگ بی کہ اے زیمل ءِ بہرے، چیا کہ گیدی شاعری بندرا الہان ءِ شاعری انت کہ آ نویسگ نہ بی، بلکیں مدام گوں الہان و طرزا و وشیں گٹا گوں گوشگ بی و زیمر ءِ پیما شنگ و تالان بی۔ بزاں گیدی و زیمر یکیں چیزے دو ناماں و یک دومیگ ءِ ہاترا لازم و ملزوم انت۔ پومیز ءِ نزیکا گیدی شاعری، موسیقیت و زیمر شعرانی جادوے کہ شاعر ہمے جادو ءِ سببا وت نگوشوکاں بے سد و سار کاں و راست ہم ہمیش انت کہ گیدی شاعری ءَ لولی بہ بیت یا صفت، ڈیہے بہ بیت یا لئیکو، لیلڑیاں لا بہ بیت یا لیلی مور، شلوکے نود پیما گواریت، بشام ءِ ترمپانی رازا شلیت، ہار ءِ ڈولا ملیت۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔